حيدرآباد ۾ سخي پير ٿاڻي جي پوليس ٽيهن ڪيسن ۾ گهربل ٻن ڪار لفٽرز کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس ترجمان موجب ته جوابدارن جي قبضي مان پوليس کي چوري ٿيل ڪرولا ڪار ۽ هٿيار به مليا آهن. ڪار لفٽرز جي گرفتاري بابت S H O Sakhi Pir Sajid Ali Abbasi ٻڌايو ته انهن ڳجهي اطلاع تي ڪارروائي ڪري ڪار لفٽر گينگ سان تعلق رکندڙ عبدالمنان چانڊيو ۽ عبدالرشيد عرف سونو چانڊيو کي گرفتار ڪري سندن قبضي مان ٽي ٽي پسٽول ۽ ڪار هٿ ڪئي آهي. ايس ايڇ او اها به دعويٰ ڪئي ته گرفتار جوابدارن شروعاتي جاچ دوران انڪشاف ڪيو آهي ته سندن تعلق ڪار لفٽر گروهه سان آهي جن کان وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. جڏهن ته گرفتار جوابدارن خلاف چوري ٿيل ڪرولا ڪار جي حوالي سان پاڪستان پينل ڪوڊ جي جي سيڪشن اي 381 تحت ڪيس داخل ڪيو ويو آهي. پوليس ترجمان پاران دعويٰ ڪئي پئي وڃي ته گرفتار جوابدارن جي ڏوهي رڪارڊ موجب ته مٿن چوري، ڌاڙن، پوليس مقابلن ۽ غير قانوني اسلحي هٿ اچڻ جا 30 ڪيس اڳ ۾ ئي داخل ٿيل آهن. ڪئميرا مين محسن علي سان گڏ شبير ابڙو، روزانه ڌرتي نيوز، حيدرآباد.